اسمع بارك الله فيك أدمت بارك الله فيك كسبوች ውስጥ ትዳር እንዲስተጓጉሉ ካደረጉት ወጣቶች ላይ አቀበት ከሆነባቸው ነገር የመህር መወደድ በሺዎች የሚቆጠር አላህ ህግ ያላወረደበት ኪት ያመጣሉ ወጣቶች በ30 በ40 በ50 የሚቆጠሩ ሺዎች ደሞዛቸው ከአንድና 2000 ያልዘለለ ሆነ ፊትና በሁሉም ቦታ ያሳዳቸዋል ሴቶችን ያሳዳሉ ወንዶችን ያሳዳሉ ከዛም ይህ አቀበትና ይህ መሰናክል ይቀመጥባቸዋል ሲጀመር ከትዳር የሚፈልገው ነገር ምንድነው ሲጀመር ከትዳር የሚፈልገው ምንድነው የትዳር ዓላማ ሴቷን መጠበቅ ያንን ወጣት መጠበቅ ሙስሊም ቤተሰብ መመስረት አይደለምን ዛሬ ሙስሊም ቤተሰብ አይመሰረትም በሚሊዮን ብሮች ካልሆነ በስተቀር ወጣቶች ከየት ያመጣሉ በሚሊዮኖች የሚቆጠር ብር ይሰርቃሉ ወይስ ወደ ዚና ይመለሳሉ እኛን ሰበብ ወደዛ ይገፋናቸው ስንት ወጣት ስርዓት ይዞ ብልቱን ሊጠብቅ ሲፈልግ ፊቱ ላይ ያለው ብር የተዘጋውን ያገኘዋል ከዛም ለመሸነፉ ሰበብ ይሆንበታል ሁሉም ኃላፊነቱን ሊሸከም ይገባል ሐላል በመቶ ሺህ ብሮች حرام በቀላል ብር حرام ب10 ብሮች في حين أن الحلال حلال دمو أهم بمئات الآلاف من الريالات بمتو شيوش اتقوا الله عباد الله اللهم فرو يا الله باروش عند سوسي نقرين يروي قصة زواجه سلقابتشو هنيتا قال حين عزمت على الزواج تدار مياز بوسكو غزي اخترت بيت مرتكو يماكون صالح بيت قال فذهبت إلى أبيها في المسجد ودا أباتو هيدكو مسجد صليت بجانبه أتقبو سجدكو فلما انتهى من صلاته صلاة كبك أبو هلا رأسهم كفتكو لت بمربتبت هو يعرفني السياق إني البرقت قال أنت ممن نرضى ديننا بحرين من نود اللي سونا بيت سبوتشين عم تأتشو حتى نتعرف عليهم عندنا نتواوق أتشو جئته بعد أيام بأهله كأناس بوالا بيت سبوتشين عم تأو بيت سبوتش تواوقو بمهكلاتشو موردنا مقبابات تفترة على نيابات بميكتلو سامنت إن شاء الله تمت الله كم سكروت شيغا كغريس غراق دنا درق الله لن فلككن اندي قلصلኝ ስንትነው መህሯ ምንድነው የሚያስፈልጋት ምንድነው ቀደም ተከተለው አልተናገረም አለ ቀጠሮ መጪው ሳምንት ወጣቱ ይላል كنت على الوظيفة منذ 10 በስራ ላይ ነበርኩ ለ10 አመታት جمعت مبلغ 20,000 አጠራቅሜ ነበር 20,000 ሪያል والله انجاز يا اخوان والله سكيت ነው ወንድሞቼ في ظل هذه الظروف التي نمر بها አሁን ካለንበት ሁኔታ ان يجمع مبلغ 20,000 መጠራቀም መቻሉ قلت አልኩኝ 20,000 20,000 استحي ان اعطيه اياها ለሷ መስጠት አፍራለሁ في ظل تنافس ሰዎች እየተሽቀዳደሙ ባሉበት على المظاهر والاسراف በግልጽ والتبذير የሚደረጉ ብክነት حتى اصبحنا እያደርን የሸይጣን ወንድም እስክንሆን ድረስ እነዚያ መሰረታቸው ብክነት የሆኑትን ማባከና ታባክን እነዚያ ባካኞች የሸይጣን ወንድሞች ናቸው ይላል ቁርአን يقول فاقترضت 20 ሌላ 20,000 ተበደርኩ كم اصبح المبلغ ስንት ሆነ ገንዘቡ 40,000 ሆነ አልኩኝ ال40 ما تكفي اليوم 40,000 አይበቃም ዛሬ ال40 والله 40 አይበቃም አልኩ فذهبت في اليوم المحدد በተቀጠርኩበት ቀን ሄድኩ ሼኹ ኒካህ ሊያደርግ መጣ وبدأت الدقائق تمر ደቂቃዎች እየሄዱብኝ ነው እኔ በጣም ፍርሃት ውስጥ ሆኜ ያቺ ሰዓት እስክትመጣ التي قال فيها ሼኹ አለ كم المهر ስንት ነው መህሩ فسكت ዝም አልኩ فرددها علي ደገመልኝ አሁን قلت አልኩት 40,000 ብር አባቷ አለ አይሆንም قال الأب لا አባት አለ አይሆንም فسقط قلبي بين يدي ልቤ ደነገጠ قال الأب አባት አለ 5,000 تكفيها 5,000 ይበቃታል 5,000 5,000 تكفيها ይበቃታል واستعن بالباقي أنت وإياها በቀሪው አንተና እሷ ለመጠቃቀሚያ አድርጉት አለ فقمت وقبلت رأسه ቆምኩና ግንባሩን ሳምኩት وحق لمثل هذا أن ይገባዋል የዚህ አይነቱ ሰው ግንባሩ ሊሳም ومثله قليل የሱ አይነቶቹ ትንሽ ናቸው ومثله የሱ አይነቱ قليل ጥቂት ናቸው أعينوا الشباب ወጣቶችን አግዟቸው ساعدوا الشباب ወጣቶችን እርዷቸው احفظوا الفتيات ሴቶችን ጠብቁ احفظوا المجتمع ማህበረሰቡን ጠብቁ الزنا في كل مكان ዝሙት በሁሉም ቦታ ነው اتقوا الله عباد አላህን ፍሩ የአላህ ባሮች يسروا ولا تعسروا አግራሩ አታጠባብቁ يسروا አግራሩ ولا تعسروا አታጠባብቁ اللهم አላህ ሆይ من يسر على الشباب ወጣቶች فيسر ላይ ያገራላቸውን አግራለት ومن عسر عليهم እነሱ ላይ ያጠበቀ ደግሞ فرده إلى الحق
ወደ ሐቅ መልሰው ያ ዓለማቱ ጌታ። اللهم طهر بيوتنا من الشاشات والقنوات. اللهم احفظ نساءنا وأطفالنا. اللهم وسع على شباب المسلمين يا رب العالمين. اللهم حصن فروجهم وغض أبصارهم وثبتهم على الطاعة يا رب العالمين. اللهم آمنا في أوطاننا. أصلح أئمتنا ولاة أمورنا.